السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ایم بلوچ تہا۔ گلیں چاروکاں، مرچیگیں مئے اپلیکیشن کین ماسٹر ءِ بابت ءَ، شما چون کین ماسٹر ءَ بہ آسانی استعمال کت کنیں۔ کین ماسٹر یک ویڈیو ایڈیٹر ایپے، چہ شما ایشی ءَ بہ ہرچ وڑیں ویڈیو پہ آسانی گوما ایڈٹ کت کنیں و ہرچ وڑا شما دلکشیں ہما وڑا ایڈٹ کت کنیں تے۔ من شمارا کین ماسٹر ءِ باروا یک پہ یک ءَ سرپدی دیان کناں، بلے ویڈیو ءَ پورا بچاریں گڑا شما زانیں کین ماسٹر ءَ چون ویڈیو ایڈٹ کت کن و شما پہ یک آسانیں وشیں ویڈیو وتی یک بنائینت کت کنیں۔ اگاں من شمارا مرچیگیں ویڈیو کین ماسٹر ءَ یک یک ءَ بہ سمجھاناں، اے 2 گھنٹہ ءِ ویڈیو یے بنی، پمیشکا من شمارا کین ماسٹر ءَ یک یک ءَ سمجھاناں، بلے آستہ آستہ یک یک ویڈیو ءِ سرا سمجھانان کناں، پرچہ کہ شمئے سمجھا اوں کہ شما کین ماسٹر ءَ یک وشیں وڑے ءَ استعمال کت ہم کنیں۔ اگاں دنیگہ داں شما انگہ مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ سبسکرائب کنیں و گھنٹی نشان ءَ الم بجنیں، پرچا کہ مئے نوکیں آؤکیں ویڈیو درستاں شاری شمارا دست بکپنت و شما چہ بازیں آیاں آسانی گوں پائدگ حاصل کت بکنیں۔ نوں ما شمئے زیادہ ٹائم نہ زوریں، رئیں ویڈیو نیما، ویڈیو ءَ بچاریں و بلے پورا بچاریں، گڑا شما سمجھیں کین ماسٹر استعمال کنگ چون کین ماسٹر استعمال کنگ بی۔ ما رئیں دا کین ماسٹر ءَ درستاں ساری اوپن کنیں و شمارا گوشیں چون استعمال کنگ بی کین ماسٹر۔ شما کہ وہدے کین ماسٹر ءَ وتی اوپن کنیں، چالو کنیں، شما دیما انٹرفیس ءَ کئے، پرچا کہ ادا شما اشاں گندگا ایں، ہرچ ویڈیو شما سرا کار کنگا ایں، اگاں بلاہیں ویڈیو 1 گھنٹہ 2 گھنٹہ والا شما آئی ءَ 10 10 منٹ سرا کار کنگا ایں، شما آئی ءَ 10 منٹ سرا کار کنیں، پشتا ایر کنیں۔ و دومی شمارا ادا کین ماسٹر اسٹور ملی، شما اشی ءَ چہ بازیں افیکٹ کار ڈاؤنلوڈ کت کنیں۔ ادا ویڈیو شما کین ماسٹر سیٹنگ ءَ، سیٹنگ شما رندا سمجھنا۔ اے کین ماسٹر یوٹیوب چینل، شما کین ماسٹر یوٹیوب چینل چالو کت کنیں۔ اے میڈیا براؤزر، اے مین میڈیا براؤزر ہمشی کہ شما دیت کنیں۔ ادا شمارا سئے آپشن ادا، پہلا 16:9۔ ادا شما اگاں یوٹیوب واسطہ ویڈیو بنائینیں، گڑا شما اشی ءَ زور، پرچا کہ یوٹیوب واسطہ 16:9 استعمال کنگ بی۔ اگاں نا شما ٹک ٹاک واسطہ ویڈیو بنائینیں یا لائکیگا، گڑا شما 9:16 استعمال کت کنیں، پرچا کہ ٹک ٹاک ءُ لائکی واسطہ اے استعمال کنگ زورگ بی۔ نا شما انسٹاگرام و فیس بک واسطہ ویڈیو بنائینیں، گڑا شما اشی ءَ استعمال کنیں، پرچا کہ فیس بک ءُ انسٹاگرام واسطہ یک بائی یک استعمال کنگ بی و وشیں ویڈیو تنگا۔ مرچی کہ ما یوٹیوب واسطہ یک ویڈیو بنائینیں، ما اشی ءَ چوائس کنیں، اشی ءَ زوریں۔ ایشی ءَ کہ انٹرفیس اے وڑا کین ماسٹر کہ شد درستاں ساری شمارا ما میڈیا براؤزر بارو سمجھاناں کہ میڈیا توکا چے کار بی و چون میڈیا استعمال کنگ بی۔ ما اوپن کنیں میڈیا براؤزر ءَ و شمارا میڈیا براؤزر پہلا سمجھاناں۔ وہدے کہ شما میڈیا براؤزر اوپن کنیں، شمارا ادا بازیں فوٹو ءِ کار ءِ ویڈیو دیما کہ شما چیزے ہمائی استعمال ایڈٹ کنیں، گڑا شما ہمائی استعمال، ما یک ویڈیو ایڈٹ کنیں، شمارا پیش داریں کہ ویڈیو چون ایڈٹ کنگ بی و ویڈیو ٹولسانی بارو پہلا سمجھانیں، ویڈیو ٹریک رندا مرچی ما شما سمجھانیں ویڈیو سیٹنگانی بارو، کین ماسٹر توکا کجام سیٹنگ کجام جاگہ و چون کار کن۔ وہدے کہ شما ویڈیو زوریں شما اے وڑا کئے، درستاں ساری ما ویڈیو سیٹنگانی بارو سمجھانیں شمارا چے کار کن ویڈیو سیٹنگ۔ درستاں ساری شما کہ ویڈیو جانے چاریں، جانے سرا کلک کنیں، شمارا درستاں ساری کہ کینچی نشان، شما زانیں کینچی کار برگیں، کینچی برگ واسطہ استعمال بی، پرچا کہ کٹنگ واسطہ۔ ما درستاں ساری کا بچاریں ٹرم ٹو لیفٹ، ادا کہ شما جنیں شما ویڈیو چپے نیما برگ بی، او اگر ما دومی آیا کہ وہدے جنیں شما ویڈیو راستے نیما برگ بیت۔ اگہ ادا ویڈیو کٹنگ واسطہ استعمال، وجہ شما غلطیاں کار شما ویڈیو ہمارا حساب وتی کٹنگ کت کنیں۔ نا، اگاں تو گوشے جنے، اگاں سیمی دا نشان داتگے سلیکٹ، بلے ادا شما ویڈیو توکا کٹ کتگیں، پرچا کہ شما اگاں توکا یک فوٹو ءِ کارے لوگو وتی مان کنگ لوٹیں، جیسا کہ ما وتی دا لوگو مان کناں، شمارا پیش داراں یوٹیوب چینل ءِ، ہمے لوگو ءِ توکا لوگو مان کتا، شما چاریں ویڈیو توکا چلگا چلگا لوگو توکا وت کئیت، شما لوگو اگاں مان کنی یا ویڈیو توکا خرابیں کٹنگ ءِ جاگہ مانیں غلطی، شما ادا چہ توکا چہ ویڈیو کٹ کت کنیں، کشت کنیں تے۔ نوں ماریں دیما ادا گوں کٹنگ کینچی استعمال بو۔ سیمی آپشن کہ ایشی ءَ بر ما ڈیلیٹ کنیں، پرچا ایشی ضرورت مارا نہیں وتی لوگو ءِ۔ سیمی ادا کہ توکا دگہ نشانے، اے شما زوم واسطہ استعمال پاس کن، شما ویڈیو ءَ زوم کنیں، کار کنیں، DSLR کیمرہ سرا گریں، شما چون زوم کتگیں شمارا پیش داریں، ادا من زوم کنیں، ادا پہلا ایشی ءَ پہلا سفر جناں، چیریا چیریا کہ زوم کناں، شما چاریں شما ویڈیو وت سرا وت زوم بیان کن روان کن۔ تاکہ ویڈیو نوں وت سرا وت دیما زوم بیانے۔ دیما روانیں برو DSLR کیمرہ سرا زومنگ بیگیں۔ نہ زوم دیما آئیگیں۔ نا شما گوشیں اگاں ما ویڈیو ءَ پشتا زوم کنیں، سگے انو دیما آئیگیں، زوم ءِ پشتا بے، گڑا شما سربری سرا کلک کنیں، سربری ءَ زوم کنیں و پشتی ءَ یکدم سربری ءَ زوم کنیں، پشتی ءَ پدا یکدم پشتا بیاریں۔ ادا شما ویڈیو نوں پشتا چہ زوم بیان کایاں کن۔ تاکہ اے وڑا شمارا پیش داریت۔ نوں شمئے ویڈیو چہ پشتا زوم شروع ایں، پہ پشتا آیان کن دیما زوم شروع ایں، DSLR کیمرہ سر زوم بیگیں۔ بازیں وشیں وڑے ادا زومنگ ءِ یک افیکٹ داتگی شمارا کین ماسٹر توکا۔ او دیما سیٹنگ مئے داتگی آڈیو ءَ۔ شما ادا چاریں کہ آڈیو، آڈیو اگر شمئے ویڈیو آڈیو، شمئے آڈیو جھلیں، شما ادا چہ آڈیو وتی برزم کت کنے۔ برز یکدم بی، اگر شمئے آڈیو مئے سک برزیں، شما ادا جھلم کت کننتے۔ بازیں آڈیو وشیں سسٹمے داتگی۔ ادا ویڈیو آڈیو ایفیکٹس ہم داتگی، شما ایفیکٹس ہم برز جھل کت کنیں۔ و شما داتگی انٹو ویلیوم، ادا شما وتی آواز ہم کمے ایڈٹ کت کنے، شما مئے اگر ایئرفون گوشایاں، چپے نیمگ گوشی آواز بے، شما شی لیفٹا کنے، رائٹ نیمگ لیفٹا کنے، جھلا پچ نشان آتکے، شما وتی آوازا بارگ ہم زنڈ کت کنے۔ مثال کہ ادا مئے یک زنڈ مردے آوازے کتا۔ نوں شمارا ادا ما پیش داراں یک چکی آوازے کن ویڈیو ءَ، ادا چکی آوازے ویڈیو چاریں۔ ادا ہمے وڑا شما وتی آوازا ہم ایڈجسٹ کت کنے۔ ایشی دیما اے بوت ہمے شما دیما کئے نوکیں سیٹنگ کلپ گرافکس۔ ایشی وہدے شما جنے ادا شما ویڈیو دیما اسٹارٹنگ چون بی، نمبرے کارے، نامے چون اسٹارٹنگ بی، ہمائی سا کلک کتے انسا کہ ادا شما ایشی جنے ویڈیو توکا وڑا افیکٹ کئے۔ گرافکس ءَ اگر شما ٹائٹل دات کنے، ٹائٹل سکیں من وتی the channel نام ءَ ٹائٹل ءَ داں شمارا پیش داں، شما چون ایشی ٹائٹل ءَ بزاں کہ چینل نام ءَ دے ایم بلوچ۔ وہدے کہ ایم بلوچ لکھاں دیاں، شما زانے کہ چون ایم بلوچ ءَ پیش دارگیں ویڈیو توکا شما وتی نام ءَ لکھت کنے یا دگہ چیزے ہم لکھت کنے اسٹارٹنگ ءَ ویڈیو وڑا۔ بازیں پاورفل کار، شما ہرچ کجام استعمال کن، شما دوست ہمائی استعمال بکنے۔ اے ہمے بوت جو کہ دیم سیٹنگ میں استیں اسپیڈ۔ شما ادا وتی ویڈیو اسپیڈ ہم کنٹرول کت کنے۔ شما اسپیڈ ویڈیو کم اسپیڈ بڑھائینے تیز بی ویڈیو شما اشیا باز آرت کت کنے۔ اگر شما ویڈیو میں کنٹ بی بی یکدم سلو موشن بچلی شما اشیا پشتا ہم کت کنے۔ ویڈیو اسپیڈ شما وتی ہم وتی حساب سے دوم سیمی کہ میں کہ ریوز۔ دا کہ وہدے شما ریوسا جنے، شمئے ویڈیو ریوس بی چہ پشتکی شروع بی، مطلب باز جگہ شما دیستا یک مردمے چہ پشتکی روگیں یا پسے کارے پشتکی کار کنیں یا بلاکے پشتکی مردمے، دا شما ویڈیو تی پشتکی ریوسا ہم شروع کتگیں۔ باز وشیں نوکیں افیکٹے ساریا نہ بوتے تو داتگیں نوں نوکیں اپڈیٹ تو کین ماسٹر۔ اور شمئے دیما یہ چو ویڈیو چہ ریوسا چلگیں، پرچا کہ دا شما میکے میپ لگانے شما نہ سمجھیں، آؤڈ ویڈیو تے زانتے کہ ریوسا چلگیں نوں۔ اور دیم سیٹنگ جو کہ میں ہمیشہ انوارے دیم سیٹنگ، دیم سیٹنگ، دیم سیٹنگ میں کہ ریوٹ۔ میرے ندا شما وتی ویڈیو مطلب الٹا و چپی کت کنی۔ اگر شما سلفی سرا یک ویڈیو بنائیں تا، بچارے میں نام کار الٹا ہیں، شما ادا شا جانے سیدھا ہم کت کنی، شما نام کار سیدھا ہم آستا وتی حساب وشتاں۔ سلفی وے کیمرہ سرا کا فرنٹ کا استعمال کنی۔ اگر شما ویڈیو شما چوٹ ہیں، سیدھا ہم کت کنی، چپی راستیں کا موبائل خراب گتا، کشکی گتا، شما ادا ویڈیو سیدھا ہم وتی حسابا شر کت ہم کنے۔ باز وشیں سیٹنگ ایپکس داتگی دا۔ او دیم سیٹنگ میں ہستیں کہ کلر فلٹر۔ ادا شما وتی ہستا کہ وتی حسابا کلر فلٹر کت کنتے، شما چون شما ویڈیو کجا طریقہ بی یا یکدم زرد بی یا سور بی یا سادہ بی یا پرانا بی، شما وتی حسابا ویڈیو وتی ہما حسابا کلر فلٹر کت کنے۔ مطلب یکدم رنگ دینتے کار کنتے، ہما حسابا شما دل خوشی واسطہ بکنتے۔ انو جو کہ ما شنان کنی، مارا شی ضرورت نہیں۔ او مئے دیم سیٹنگ ہستیں کہ شمارا سمجھانا ایڈجسٹمنٹ۔ ادا شما ویڈیو دی یکدم رنگ تیز کت کنے، کنٹ کت کنے۔ اگر شما یکدم رنگ کنٹ شپا کت شما تیز کت کنے، اگر شما لائٹ کنٹ شما تیز کت کنے، اگر شما لائٹ یکدم تیز ہیں، شما شا تہار کت کنے، شما چوڑا وتی حسابا شا ایڈجسٹمنٹ کت کنے، کلر کت کنے، کار کت کنے۔ حساب وتی بہ کننت، ہما حساب شما ویڈیو ہما حسابا شر کننت۔ اگر شپ ویڈیو شما رنگ تیز کننت، اگر روچے کہ شما ایکدم اسپیت آئیگی، شما سیاہ کننت، تہار کت کننت۔ و شی ہمے دیم سیٹنگ جو میں استیں ایکو، ایش میں آواز واسطہ ایکو استعمال بی تو دیما شما پیداری ایکو استعمال کن آواز، مطلب شما آواز چنے ایکو تی مان کت کنے۔ شما شی میں آواز اہم ریڈیو حسابا بی، شما ادا آواز ریڈیو حسابا بی۔ شما بوسٹر، بیس بوسٹر حساب یکدم آواز برز بی، برز بی۔ آپشن ہمیں آواز یکدم are be be, are be be. Treble booster be. آواز ہر حساب ہما حساب وتی آواز ایکو دات کنے۔ ما ایشی نارمل کنیں، پرچہ کہ ایشی ضرورت مارا نہیں، ما رینج پر سیٹنگ سمجھانگا ایں۔ اور دیم سیٹنگ میں جو کہ ہستیں ریو ویلیوم۔ شما ادا شی باز جوانیں سیٹنگے، شما باز جگہ ویڈیو دیستگاں کہ یک جائے آواز برزیں، یک جائے کمی، شما ایشی ادا ہم سیٹنگ وتی حسابا کت کنیں۔ شما ایشی کہ یکدم برزا بری، شما آواز یکدم برز بی ہمے جاگہ یا۔ نا شما ایشی یکدم جھلا کاریں، شما آواز ہمدا یکدم جھل بی۔ شما وتی حساب برز ہم جل کت کنے، کہ ویلوگاں تو شما جاگہ کدی سازاں برز کنے، کدی وتی آوازا برز کنے، ہما حسابا شما وتی اشیا سیٹنگ کت کنے۔ باز وشیں چیزے، خاص کر ویلوگانی توکا استعمال کنگ بی آواز و سازانی درمیانا۔ شما ویلوگریں، ایشی ما سیٹنگ وتی حساب سیٹنگ کنیں پدا، پرچا کہ نوں ایشی مارا ضرورت نہیں، ما سیٹنگ شما سمجھانی۔ اور سیمی مئے کہ ریورب، ریورب شما ہرچ وڑا بزاں کجام طریقہ ءَ شما وتی آڈیو ریکارڈ کتا سکے باتھ روم ءَ یا کہ دگہ جاگہے ءَ یا اسٹوڈیو توکا ریکارڈ کتا۔ شما اشیا وتی حسابا ریورب کت کنے یا ایکو روم کت کنے، ہر چیز کنے، ہما وڑ بکنے تے ما اشیا نارمل کنے، پرچا کہ نوں مارا اشی ضرورت نہیں، ما سیٹنگ اگر شما سمجھائنے، ما نوں دیما رہیں۔ دیم سیٹنگیں وائس چینجر، شما ادا وتی وائس ءَ چینج کت کنے، جیسا کہ ہما آواز ءَ شما چے بھی ہما آواز ءَ وائس شمئے بنی، جیسا کہ ما گوشاں کہ دگہ آواز ءَ کناں منی۔ آوازے بی، جیسا کہ چکی آوازے بی یا فنی آوازے بی، جیسا کہ چکی آوازے بی، اللہ۔ چکی آوازے کنی دا، جیسا کہ چکی آوازے۔ شما مردی آوازے بی، مین مردی آوازے دا۔ شما ریڈو آواز بی، سکے ریڈو چلگی، ریڈو آواز چلگی۔ ما وتی حساب انت، ادا من برے نارمل کنانے، من شما سیٹنگ سمجھانا پدا برے وہ۔ نوں مئے دیم سیٹنگیں بیک گراؤنڈ۔ ادا شما اشیا وہدے چالو کنے، شمئے ویڈیو چار نمبر ڈارک، مطلب چار نمبر تہار بی۔ اور یس، نوں شما سہی ایکسپورٹ آڈیو، شما کہ وہدے جل جل یا جنے، شمئے ویڈیو آڈیو جلا وت کہ ایر بی، شما اشیا پدا آڈیو وتی حسابا ہم سیٹنگ کت کنے۔ اے بوت مئے مرچی ئیں میڈیا براؤزر سیٹنگ۔ او میڈیا براؤزر سیٹنگ شما سمجھے تو ما دیم ویڈیو شمارا گوشاں کہ شما چون جلا تا نوں ادا وہدے جلا برزا دو تیرک داتا، شما تیرکاں چہ ویڈیو ہم چہ کتنی، اگر شما غلطی بو، شما پشت تیرکا جنی، ویڈیو کا واپس بی، اگر شما دیما بی، دیما ویڈیو جنی۔ نا شما اگر شما ویڈیو ما یک تھمبنیل فوٹو، یک تھمبنیل واسطہ شما دست جنی، تھمبنیل واسطہ یک فوٹو شما درگے سیو بی، وتی حسابا ہم ایڈٹ کت کننتے۔ جلا شگے برز برز جنے یک فوٹو درکے۔ مرچی مئے میڈیا براؤزر ہمے بو، شمارا دیم ویڈیو توکا پدا یک برے کایاں کین ماسٹر سمجھائنا، لیئرس باروا جلا دا کستا لیئرس نشانے، شمارا لیئرس باروا سمجھائنا دیم ویڈیو۔ مرچی کا ویڈیو شمئے سمجھا مئے آت، ویڈیو لائک، شیئر و کمنٹ لازم بکنے، سبسکرائب ہم بکنے، شمارا ما نوک نوک ہر وقت ویڈیو پیش دارگایاں۔ او مرچی مئے شمارا سمجھاتا میڈیا براؤزر ٹول سیٹنگانی باروا، دیم ویڈیو شمارا من گوشاں لیئرس باروا۔ او شما کہ وتی سیٹنگ آیاں پورو کناں، شمارا من کین ماسٹر ٹریکانی باروا سمجھانا، شما کین ماسٹر چون ویڈیو وشوں ایڈٹ کت کنے، ایڈٹ باروا سمجھانا۔ ابے شما سارے سیٹنگانی باروا سمجھانا، پرچا کہ شما سیٹنگ سمجھا بیں، کجام سیٹنگ کجام جاگہ کار کن۔ مگر شما انگت مئے ویڈیو سبسکرائب دا، مئے چینل سبسکرائب پلیز بکنے، پلیز بکنے۔ منتوار۔